پہلا کلمہ طیب، پہلا کلمہ طیب، طیب مانے پاک، طیب مانے پاک، لا الہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ۔ محمد رسول اللہ۔ دوسرا کلمہ شہادت، دوسرا کلمہ شہادت، شہادت مانے گواہی، شہادت مانے گواہی، اشہد ان لا الہ اشہد ان لا الہ الا اللہ الا اللہ وحدہ وحدہ لا شریک لہ لا شریک لہ واشہد ان واشہد ان محمدا محمدا عبدہ ورسولہ۔ عبدہ ورسولہ۔ تیسرا کلمہ تمجید، تیسرا کلمہ تمجید، تمجید مانے بزرگی، تمجید مانے بزرگی، سبحان اللہ سبحان اللہ والحمد للہ والحمد للہ ولا الہ ولا الہ الا اللہ الا اللہ واللہ اکبر واللہ اکبر ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم۔ إلا بالله العلي العظيم۔ چوتھا کلمہ توحید، چوتھا کلمہ توحید، توحید مانے اکیلا، توحید مانے اکیلا، لا الہ لا الہ الا اللہ الا اللہ وحدہ وحدہ لا شریک لہ لا شریک لہ لہ الملک لہ الملک وَلَهُ الْحَمْدُ وَلَهُ الْحَمْدُ يُحْيِي وَيُمِيتُ يحيي ويميت وَهُوَ حَيٌّ لَا يَمُوتُ وهو حي لا يموت أَبَدًا أَبَدًا أبدا أبدا ذو الجلال والإكرام ذو الجلال والإكرام بيده الخير بيده الخير وهو على كل شيء قدير۔ وهو على كل شيء قدير۔ پانچواں کلمہ استغفار، پانچواں کلمہ استغفار، استغفار معنی توبہ کرنا، استغفار معنی توبہ کرنا، استغفر اللہ استغفر اللہ ربی من کل ذنب ربی من كل ذنب اذنبته عمدا أذنبته عمدا او خطأ أو خطأ سرا سرا او علانیة واتوب الیہ۔ أو علانية وأتوب إليه من الذنب الذي أعلم من الذنب الذي أعلم
ومن الذنب الذي لا أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب إنك أنت علام الغيوب والستار العيوب وستار العيوب وغفار الذنوب وغفار الذنوب ولا حول ولا حول ولا قوة ولا قوة إلا بالله العلي العظيم إلا بالله العلي العظيم چھٹا کلمہ رد کفر چھٹا کلمہ رد کفر رد کفر مانی کفر مٹانا رد کفر مانی کفر مٹانا اللہم انی اعوذ بک اللهم إني أعوذ بك من ان اشرک بک من أن أشرك بك شیئا وانا شيئا وأنا اعلم به واستغفرک أعلم به وأستغفرك لما لا اعلم به لما لا أعلم به تبت عنه وتبرأت تبت عنه وتبرأت من الكفر والشرك من الكفر والشرك والكذب والغيبة والكذب والغيبة والبدعة والنميمة والبدعة والنميمة والفواحش والفواحش والبهتان والبهتان والمعاصي كلها والمعاصي كلها وأسلمت وأقول وأسلمت وأقول لا إله لا إله إلا الله إلا الله محمد رسول الله